پاڙن پٽ مٿو ٿو ڪري تون. تيل نه ڀرايو اٿس ڇا؟ تو وانگر گاڏيء جون به واڇائين ڦري ويون آهن. ڀريل آ تيل، هڪ ته وزن ته ڏسو پنهنجو، کائو پيئو گهٽ ڪجهه. ها، کائون پيئون گهٽ. ڇا جي لاء هي بريڪ ٿو هڻي؟ ڇا جي لاء بريڪ ٿو هڻي؟ هڪڙو منٽ بيهه ته تون. ساهه ئي ڪونهيس، هڻ ڪڪ. ها، ڪڪ هڻان ته ڇا ڪڪ لڳندو؟ ها، ساهه ئي ڪونهيس ڪو، مردياڻين کي ڏيکار پنهنجي تي، هڻ ڪڪ. هونء ته چوندو آ وڏو پهلوان آ. اسٽارٽ ته ٿئي ٿو، بند ڇو ٿو ٿئي؟ مان ٿي ڪڪ هڻانس. هاڻي وري هلي نٿو پاڻ. بريڪ تي پير رک، مان کي ڀؤ ٿو ٿئي. اسٽارٽ ٿئي، هلي ته سهي. بريڪ تي پير. بند ٿي ويئي. اڳلو گيئر نٿو کڻي. خانو ٿي خراب گاڏي چوان ٿي ٺهراء. ٺهراء ٺهراء. توهان کي الائي ڇا آهي، هڪ ته ڪروڌ ڪري ويهندو گاڏي تي، ٻيو وري پويون هيئن چنبڙيا پيا هو. سائين السلام عليڪم. وعليڪم السلام، تنهنجو پاڙان قلندر پٽي تون ڪاڏي آهين؟ پڇان. سائين خير ٺيڪ ٺاڪ، ڏيو خبر ڪاڏي تياري آ؟ سائين اسان وڃون ٿا جهنم ۾. دوزخ ۾ وينداسين موٽر سائيڪل سميت ٻئي ڄڻا. اڇا. ها توهان کي ڪاڏي وڃڻو آ؟ موٽر سائيڪل تي جهنم ۾؟ اهو ته ائين به وڃي سگهجي ٿو. ڇو جهنم ۾ وينداسين؟ ڪاڏي ويندي اچ ويهه ته کنيون هلئين. ها مون کي به وڃڻو هيو ٿورو ڪم سان. الائي ڪيستائين ٿا وڃو توهان؟ وڃون ٿا شهر. اڇا شهر ته مون کي به وڃڻو هيو. تون ڳالهاء تون ڳالهاء. اچ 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 کنيون هلئيس ڇا آهي. کنيون هلي مان پويان ويهان ٿو. سائين اسٽارٽ نٿو ٿئي اسان جو اهو ڀت ڀت سان اسٽارٽ نٿو ٿئي. اسٽارٽ سائين مان ويهندم پوء ٿي ويندو سائين مان ائين نه ڇڏيندم توهان کي مون کي کڻي هلو. توکي ڪيئن کڻ مان کي زال ساڻ آ توکي ڪاڏي کڻان مان ڪاٿي ڪاٿي ويهاريندم. اڳيان ويهان ٿو. ها اڙي تون ٻاهر نه ڇڳيو ويندين. سائين ڏسو هاڻي توهان جي اسان جي ڀت ڀت سان گڏ آ ائين سٺو نٿو لڳي توهان موٽر سائيڪل تي اڪيلا وڃو ٻئي ڄڻا. تنهنجي ڀت کي مان چڪ ٿو ڀت کي چڪ. پاڙ پٽجي کنيون هليس ڇو. تنهنجي ڀت کي مان چڪ ٿو هڻان. سائين مان ائين چاٻي نه ڏيندم پهريان مون کي چاٻي. توکي جوڙ ٿئي توکي. مان ڪري پوندس پويون ويهه. وچ ۾ ويهاريو پوء مان چاٻي ڏيندومانو. تون ڪيئن وچ ۾ مانجي زال جي وچ ۾ تون ويهين ٿي پاڙ پٽيا توکي ڪري ته بندوق بندوق ٿو پر اسان کي هن مهل هٿيار ڪونهي ساڻ. سائين هو پويان پويان هوندي نه مان وچ ۾ ويهندم تان هلايو. پويان مان ڪري پوندس تون ويهه هيڏو پويان ويهه. ڇو بابا توکي هي. کنيون هلي ٿي ڇو. جڏهن هن کي پاڻ کي اعتراض ناهي تهان کي اعتراض ڇو آ سائين. مڙسين جو مان يا تون آ توکي ته يار مان. پاڙن پٽيا مغز منهنجو ڀڳو هجي سهراب نه هجي ته ڪريس ڪاٿي. تون به لت جڳيو ڇو آيو مان لت تو هنئي نه. مان ته لهان پيو نه هيڏو تون به هيڏو به. هيڏو ڇا ڪيئن هلندا هئاسين لبي ويران تي اسڪول ۾ کڻندي هئين مان کي ها ها ڪيئن بريڪ هنيو هئي. يار تون توکي ڀلا عزت وارو نه آهين ڇا تون. مان کي موٽر سائيڪل تي کڻي گهمائيندو هو. اسڪول ۾ ويندا هئاسين. اهڙو بريڪ هنيائين گاڏيء کي جو وڃي هيئن مٿئون ڪري مانس. خدا خدا ڪري هاڻي به توکي موٽر سائيڪل تي ڪهڙو گڏهه تي کڻي ٿو وڃان. پوء موٽر سائيڪل ته هلائي ته ڪونه ته ڄڻ گڏهه تي بيٺي آهي. پيو ٿو هيئن رناش ڪيس. يار تون ڇو آئين هن ٽيم تنهنجو ڪهڙو ضرور هيو؟ مون کي بس تان رڳو کڻي هلو رڳو شهر تائين. توکي ڪيئن کڻنداسين دنيا سڄي کان تون پڇندين ته. کنيون هليس سواري ڪونهي کنيون هليس. زال مڙس جي وچ ۾ ڪيئن ويهندو؟ ڳوٺ جو آ ابي جن جو پنهنجو مائٽ آ کنيون هليس. ويهندو نه پويان. تنهنجو دماغ خراب ٿي ويو آ صفا اصلي. ڏسين نٿو تنهنجو مڙس آ موٽر سائيڪل پرائي ماڻهو کي ڪيئن موٽر سائيڪل تي ويهاريندو؟ غيرت تون وري غيرت چڙهيس مغز تي کڻي هليس. غيرتي نه آهيون باقي اسان ڇا آهيون؟ سائين ڀلا پوء بائيڪ مان ٿو هلايان توهان پٺيان ويهو. ڇو بائيڪ تنهنجو آ؟ نه. هي رستو تنهنجو آ؟ نه. هي مارو زال تنهنجو آ؟ نه سائين توهان جي آ. پوء ڇا جي ڪري تون اسان جي ڪڍ لڳو آ؟ بس ڇو ڇو هلندين اسان سان؟ ڀت ڀت سان گڏ آ نه سائين ان ڪري موٽر سائيڪل به چوندو پٺ پٺ سان مليل هجي. ڀت کي هڪڙو منٽ ان ڀت ڀت کي ته مان بوٽ هڻان ٿو. ڇتو ٿي ٿو پئي توکي کڻي ٿا هلون چوانس ٿي کڻي هليس ڇا آهي. حل ڪڍون ٿا مان هلايان ٿو موٽر سائيڪل توهان وچ ۾ ويهو پويان پويان هيء ويهندي. نه نه مان پويان ڪري پوندس مان وچ ۾ ويهندس. سائين هاڻي جيڪڏهن هن کي اعتراض ناهي توهان ڇو ٿا اعتراض. ڪيئن ڀت اسان زال مڙس ڪيئن ويهندي گڏ. سائين پاڻ چوي ٿي نه مان ويهندم. پوء ڇا ٿي پوندو جي ڇڏينديس ته رستي ۾ ڪم اٿس ويچاري کي وڃي پوء ڇا آهي. بابا هن کي اسان ڪاڏي اسان جي پاڙن پٽيو ڪڍ لڳندو جاتي جاتي وينداسين اسان جي ڪڍ ٿيندو نه. ڪو نه ڪڍ لڳندو تنهنجي هن کي. ويهندو ڇا تي ڪيئن ويهندو. ويهندو نه منهنجي پويان ويهي رهندو ڀلا گاڏي وڏي آ ننڍي آ ڇا ٽي ٽي چار چار ڇوڪرا چڙهي گهمن ٿا. ڪيئن ويهندو پرائي جي زيفان زال منهنجو تنهنجي پويان ويهندو هي. پوء اسان پاڙي ۾ رهنداسين مان اڳي هن سان گهمندي هيس موٽر سائيڪل تي پوء ڇا آهي. بس سائين پنهنجي چوندا آهن ته پنهنجي پاڙي جا ڪتا ڀاڙي نه ٿين ته چورن کي جرئت نه هيو. پنهنجي پاڙي جا نه سائين پنهنجي گهر جا ڪتا ڀاڙيا نه ٿين. مان کي وري ڳالهائي ٿو ته مان ڪتو آهان. تون ته پاڙي وارو هن کي آ نه پاڙي واري. ته هن کي ڇو ٿو ڳالهائين ابي جن جو مائٽ آ ڇو حياء ڪر. مهرباني ڪيو ڏسو. توکي ضرورت ڪهڙو هو اچڻ جو هاڻي. اڳي اسان ته مس مس هن سان ٺهيا آهيون اسان. جهيڙو ٿي پيو اسان جو گهر ويو هومانس اتي مان هن جي پيء کي ڀاء کي ڪٽيو هو اتي. هاڻي راضي ڪري مان وٺي وڃان پيو هوٽل تي ماني کارائي ڪو وڳو وٺي ڏيان تون وچ ۾ ڀت کڻي آء هن کي. پوء معنيٰ رات تان پوء اهو ڪلام چيو رات منهنجو يار سان ٺاهه ٿي ويو. ها اهو چيم نه مان اهو تو مليو پاڻ کي ته تون وچ ۾ ڇا جي کان مليو اچي ڪري. سائين نظر جو اچي ويو مان چيو ڀلا مون کي کنيون هلو ثواب ملندو تان کي. ائين نه ٿيندو آهي نه منهنجا سائين. اهو ڄنگهه ۾ ڇا ٿيو ٿي سهراب؟ اي ڍڪڻيء ۾ ٿورو سور آهي گوڏي جي. هاڻي هن کي ياد ناهي تون ياد ڏياري ڇڏ. ڍڪڻي ڀڄي پيو ڳاٽو ڀڄيس اسان جو ڇا. ڇو ڳاٽو ڀڄيس جوان ڄمڻ الا حياتي پنڌ نٿو ڪري سگهان مهرباني ڪيو. هن جي عمر جا ڪا مري آهن اڃا جوان آهي. تون جهڙو آهين اڃا. اچو سائين اچو. ها اچ هلي ويهه هتي. اچو سائين ويهو سائين ويهو. ويهه نه چوانء ٿي پويون مان ڪي جيڪو ڪري پوندس پويون ويهه هلي آ. سنڀالي ويهوس نه سائين ڪري نه پئي. سائين تان کڻي وڃوس بس خبر پوندي تان کي ته ڇا ڇا شاپنگ ڪندو آ ڇا تون بابا لهو هيٺ نه کڻي وڃانس کڻي ته موٽر سائيڪل کڻو تون لهو. مان پويون نه ويهندس ڪري پوندس. بس هل سائين تان هلو تان کي موٽر سائيڪل وڃڻو آ نه تان ڪيئن ايندو اسان پنڌ وينداسين ائين ائين اينداسين اڇا ٺيڪ آ تان هلو وڏي مهرباني هلو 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 يار ڀلا آهيو ها ڀلا آهيون اسان ٺڪ لک لعنت هجئي منهن ۾. ڪارو آ منهن تنهنجو ڇا جي لاء ڏنسين گاڏي هيستاڻي کنيون نه پيو هلينس. ها گهر هل فضيلت سان هلي ڪري اتي پنهنجو ٿانء ٻهاري ڏي هلي. ڇا جي لاء ٿانء ٻهاري مون کي چيو ته شهر وٺي هلندومانء مون کي جوڙو وٺي ڏي مون کي اڄ جو رڪشي تي هلين ڪار ۾ هلين ٽيڪسي گهراء. ڇورا مان کي ڏي ها سائيڪل تي کڻي وڃان هن کي سائيڪل تي ڀلو آ. انهي سائيڪل تي ڇا مان ٻار آن ته انهي سائيڪل تي هلندم. پاڙن پٽيو کڻي ويو نه موٽر سائيڪل. تون هيئن ڪر تون هن گدڙي سان چڙهه ته مان هن سان ٿي چڙهان. ايئن فضيلت ڀڃندي پر آهيون سائيڪلون. مان هن کي ڏسان ٿو پاڻ ڏسان ٿو تون هل 2 منٽ گهر ويهه ته مان موٽر سائيڪل. نه نه مان گهر نه هاڻي منهنجو ميڪ اپ به خراب ٿي ويندو تيار ڪيو ٿي ته مان هلندس شهر. فون ڪريس نه مون کي کڻي وڃي پوء تون اچجان بس ۾. هلو هو پاڙن پٽيا بيهار موٽر سائيڪل اسان کي ڏي بابا تون. مان خودن کي موڪلي اهڙو ڪرائيندومان گهر تي فائرنگ ڪرائيندومان ٻڌايائين ٿو. بيهار هتي موٽر سائيڪل. معتبر ته ڏس ڌمڪيون ٿو ڏيس فائرنگ ڪرائيندو گهر ۾ لهي ويڏ لٺ. اچيو ٿي ڊج ۾ ڏس هيو ٿي اچيو ٿي. ويهه هلي آ. سنڀالي ويهوس نه سائين ڪري نه پئي. سائين تان کڻي وڃوس بس. بيبي يار يار. ڇا هاڻي هو مون نٿي ٿي پئي. کڻي نه خبر پيو شاپنگ ڪرائي. شاپنگ. اهو ڦيري ڇڏي ٿي ڳالهه. ڪهڙو ڪريس. ڄنگهه ۾ سور آهي ڍڪ. کنيون هليس ڌڪ لڳو پنڌ نٿو ڪري سگهان. زوري هن کي منڊو ڪجانء نه هو چڱو ڀلو بيٺو آهي. اهو چيو ياد ڏيار ڪر. سور ياد چڱو ڀلو. هينئن جو بريڪ هنئين ته وڃي مٿو ڪري ماسين. يار هن جي مٿان ڪري هن جي وڃي مٿان. هل ٺيڪ آ. ها. ساري ملندي. پٽيا هن کي ياد نه هن کي زوري سور ياد ڏيارجانء. ڄنگهه ۾ مون کي ڌڪ. هيوس هيوس يڪو اهو لنگڙائي پيو. ڇو چڱو ڀلو بيٺو آ ڇو ياد. هل ڪلو نه هاڻي. زوري سور ڏجان. ڪهڙا آهيو هي ڪا مار پوي قلندر جي. مار ڪا پوي ڇا جي لاء ڪهڙي ڇڏي. پاڙن پٽيا تو ڪي. لت تو هئي نه. مان کي ڪهڙي.